25 مارس 2003 كردستان آزادة صدام حسيني ولا ضد قافل يب مهلاي تبي أسر وشني أم أباكين وأم درسكين دس جاي بهز دانين بوليس ولشكرة كيدانين وبيك بينين امنا يا خلكي مسو قربكين برك استيام بهز بابتش ماموستا كوندا راج باش نامم گوانده باران بوچی داشتن به قمریان از پامتان نیوینه سفاس جنگ لگل دو پیا و دزانی خلق چی دله از داغا مشان از این ناس نکن از داغا بگی وان دره ایه بفهم کر استما مستشین یا نابه ایتی نوازنه مکتب یک مالمه کاری وی کچکه ورانینه یه هره قانون ازنه Evi darım kutuda zahane düşündük. Sıvatsı teybeli. Yetiştik dene! Demokrasi bir kanun ne beno? Gerek ki ağayık, mordemoyik, millete pyoro, tüme kanun da şu beri. Kızlarına tu halatı mazlumdik ki o ağayı ağırsız ki. Tu kadar cari yarı yapışıyor. Belki hem hocam. شوری پیوندی خوبه اخلاق گله گوه اخلاق؟ ربش اکی اشرت تو تو رواک می بکسنه تو مکسنه نه سوال بول ها؟ سوال بول شرم بار ایوالا سوال دا گیتر باشنی ایوان وکو سروازی زدائیم بوانگلی Milletime demokrasi açtı. Azadi. Ez itarnike kanun bir sahip nane.